أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد. قل هو الله أحد. الله الصمد. الله الصمد. لم يلد ولم يولد. لم يلد ولم يولد. ولم يكن له كفوا أحد. ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد. قل هو الله أحد. الله الصمد. الله الصمد. لم يلد ولم يولد. لم يلد ولم يولد. ولم يكن له كفوا أحد. ولم يكن له كفوا أحد. لا إله لا إله إلا الله إلا الله. محمد رسول الله. محمد رسول الله. صلى الله عليه وسلم. صلى الله عليه وسلم. لا إله لا إله إلا الله إلا الله. محمد رسول الله. صلى الله عليه وسلم. صلى الله عليه وسلم. لا إله لا إله إلا الله إلا الله. محمد محمد رسول الله. رسول الله. صلى الله صلى الله عليه وسلم. عليه وسلم. শোনো, তোমরা সবাই যেখানে যেমন টান আছে সেই টানগুলো ঠিক মতো তোমরা পড়বে। 3 আলিফ আছে, 1 আলিফ আছে, 4 আলিফ আছে। তাহলে সূরা ইখলাস পড়ালিম আর সূরা কি বলিম? সূরা ইখলাস বলিম না, তারপর কালিমা তৈয়বা। কালিমা তৈয়বা আমরা শুনবো ইনশাআল্লাহ। যেন সবাইকে শেখার জন্য তৌফিক দান করুন। আল্লাহুম্মা আমিন।